الله يكون بعونك، الله خادم. تؤمر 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 تؤمر. الله يكون بعونك، الله يكون بعونك. ويلي بالإعزاز، ويلي بالإعزاز، الموت يتخير بالإعزاز. ويل راح جناياز، ويل راح جناياز، بروحه دفن هل راح جناياز. علي والسابع اليوم كفت فتحتنا السابع اليوم، ونشم بالهدوم صار سالفتنا، نشم بالهدوم ويا اهل القبور صاروا عريف كل اهل القبور. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سوف يعلم الذين ظلموا آل محمد أي منقلب ينقلبون. العاقبة بإذن الله للمتقين، رحم الله المتقين. إلهي بعظمة الحسين، إلهي بمنحر الحسين، إلهي بشيبة الحسين، ارزقنا في الدنيا خدمة الحسين، وفي الآخرة شفاعة الحسين، يا رب الحسين بالحسين الوجيه وجده وأبيه وأمه الزهراء وأخيه والتسعة المعصومين من بني، ارحمنا برحمة الحسين، ارحمنا برحمة الحسين. اخوتي الحاضرين اللهم يسر أمورهم، اقضي حوائجهم، شافي وعافي مرضاهم. ومن اجتمعنا لأجله وقرأنا بسببه اللهم اجعل قبره نورا. الله يساعدك يا عمي، الله يكون بعونك، الله يكون بعونك. ادعي لي خل حيدر يتشافى. إلهي بمنحر الحسين شفاء جميع المرضى وبالأخص الأخ حيدر. إلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات ومن مات على الهدى والإيمان، موتانا موتاكم، موتى الحاضرين السامعين ومن اجتمعنا لأجله المرحوم حسن الدراجي. اللهم بلغ قراءة سورة الفاتحة معطرة بذكر محمد وآل محمد. يا راكب اللي فوق سباقة الريح، خذ العمامي عمامي عمامي وابويا حسين. مرسال قل العليلة تراها تقوى يوم وطيح بفراقكم يا حسين مجدوم هالتلفان. ام البنين تودي رسالة يا الماشي البعيد عليلكم بالديار، عفتوها جن بيت شعر بكظة النار. يا الماشي البعيد عليلكم بالديار، عفتوها جن بيت شعر بكظة. يا الماشي بكي عفت بالدرع المغرجة دموع متعودة على عينه، عفت بالدرع المغرجة دموع متعودة على عينك، كل ما جاسها بحرورة الشوق تصرخ بويا وينك، تصرخ بويا تطلبك دين ابوه يا ابن الاكرام تعال ووفي دينه. يا ابو جف الطويل بوصل الارحام لا تكسر يمينه، يا ابو جف الطويل بوصل الارحام لا تكسر يمينك. بويا يا بلسم الروح تعال وداوي الجروح، عايفها بالدار تريد وياكم تروح. يا بلسم الروح تعال وداوي الجروح، العايفها بالدار تريد وياكم تروح. يا الماشي البعيد عليلكم بالديار، عفتوها جن بيت شعر بكظة عيده. من تجي ساعات الغروب يا ابن الفرقة مرة، تتعب من تجي بويا، تتعب من تجي ساعات الغروب يا ابن الفرقة مرة. علي لو حق هذا تعتب يا مهيوب، فراق الغالي كسرة، فراق الغالي كسرة. صوت وجسم من الهجر متعوب والبعد ما حد يقدره، وفوق جفونها دمعاتها تروب وتنامي بعين حمرة، تنامي بعين حمرة. علي وقت الاهل وموت ثجيلي حزب الرقاب.